la part dessus la tête. Zayin. Naya. Naya. Si ça c'est vara. Si d'achel. Si c'est un bohé. Comme d'habitude, des fois on a quelques réactions. Les déclarations soit des présidents, soit comme la dernière fois on a réagi. Le cani mazouzi. C'est qu'il a réagi à les déclarations. Tu vois l'air de سنت المعنى سنت الامبورطونس سنت مليح مليح ملي انت كاطرنت باش وسنت صادير كون صادير سنت لي ديكلاراسيون هكي يا كوم ميم ان بتي بو بلوس دو طون ناس تفونت وقبل وقبل لم كي تفونت رمي ماليش انت دنا اناليزي بيان سور يروان سنت دنسي لا بلوس امبورطون سيني كخدم من خير لا بوال سي لا ديكلاراسيون ني اف لو كو دو غول عندك ني فقاع مي سنان ميشينا ما روح غير الجنازة نحنا شي السنين يسد لي بوكريت مو ميقول راح ملال قرنس اوديو سارة وسخدمنا القيمة دونك ناسك ما تروح ضبوه ما تقيم ضبوه رفدات يرجع قصاص ضاع سي لو ميم تريك زد نزل كان وين ديوسان هذيك شفلان عسل وين ديوسان هذا غير سبل وين ديوسان ابو هاينس ماشي تخسرك يا خويا وين زمان دي روح مسام مسام وكذا قال انا كاتن دي دي قرقس انا كاتن دي و غو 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 تفاميلت اذا نقصد لينا وراغي ينفع ما نهضر وراغي ينفع ما نسوسم اكن نخدم دا خسار اكن نخدم دا خسار نكروح على جنازه البريزيدون حنا شتي رحم ربي يعطيك ربي نات الجنه انا كاتن نسد لي زيبوكريت ومن بعد مو يروح على البريزيدون اشغل يروح على البريزيدون تاشو تفغام كيسك فو فولي باسكو تحول اسم الشوال اتحوي اسم ان كاين يروح الجنازه البريزيدون حنا شات رحم ربي باسكو سي مون دو سي كو ايكيبي تحب ولا تكره كيني صافي برسك خير لو يجي دوبوي دوبوي لا بروميير سيزون مي دو سا لا ديكسيون كي تاجدت نهضر دا في لي زيفينمون يكثرون ديال الستاد لي بيرتورباسيون يقلنا في لانفلونس يقلنا في لا مانيبيلاسيون يقلنا في لي سوبورتور سورتو في لي جون سوبورتور C'est-à-dire des jeunes de 15 ans, de 14 ans, 18 ans, ils aimeraient une critique qui est les personnalités footballistiques. On a d'abord les personnalités footballistiques en Algérie, Mouloud Iboud, Kamel Abdeslam, Berek Chipalo, Berek, voilà, Fergani, des gens qui ont fait l'histoire du football en Algérie, du football algérien. Tergue maintenant, voilà. Mais on a des choses qui sont. شيرين دي بيضرام لي زافير ني سميث كير كونتر سي اس سي دي تيزي-أوزو سميث كير كونتر ستيف الوغ كو ستيف نرفاح تني سيبورتور تسنا غان سي اس سي نخسر يون الماتش دون اون سيري دو 15 ماتش لان دي بروبليم ابرا سكوا ساكين ايرين دي اينينغ زران بدنا تدري على ذا شوز اسكوا ساكين اينينغ زران لي كريتيكي سي لي كريتيكي سي لي كريتيكي يا لا فيدراسيون ودنا وضع السوجي كاين لا فيدراسيون نيرد بلي سي ان بروبليم دو جينيراسيون Oui, nous, il y a je pense, un auditeur à Paris Hazard, il a vraiment raison, parce que sur la génération iglenzi, que la génération iglenzi, mais j'ai kiff-kiff. Les critiques iglenzi, que les critiques iglenzi, mais j'ai kiff-kiff. Sur là, il y a beaucoup plus d'ouverture au ballon, c'est-à-dire que le Rachid, tu vois, un ballon, et surtout, tu vois, l'Europe, tu vois, le football de Tunis, tu vois, le football de Maroc. Donc, il essaie de se projeter, c'est une équipe, voilà l'équipe, ouais, c'est avec qui. Mais les difficultés iglenzi, sur le professionnalisme, aucune infrastructure, les stades des années 50, ou chez les c'est pour ça une en plus de ça, ça a des générations où on signe à la ballon réellement. On signe à la ballon, on signe à le football, des choses. Qu'est-ce que ça veut dire le sport? Le sport a des choses, des choses, mais ça sort de la sport, des choses, mais c'est un club, des choses, mais c'est un groupe, des choses. On signe à les notions, on est dans le chine, des signes, dans le milieu d'Aïboud. And with Kamel Abdeslam, and with the Belhassen, and with Paul Sinara, خاصو تعاش دار لا بيريود الانسان خاصو توا دار لي جوار كيني تو بو تو ريشيرشي تو بو ترونسيني ويلا قال لي خدم ذي الكلوب دون تو لي كلوب بور انسيني شو قال لي فالور يقلان ان سيرتان ايبوك دون لي كلوب باقي سي بور سا يقلو ديكالاج كي تو بو با ليفيتي دونك ني غادي داش حلو كيني لا بروميير شوز ا تخدم سي دو ignorer لي كريتيك C'est-à-dire tu viens, tu parles et tu ignores les critiques. Quand tu as la critique, tu as toujours de la critique. Tu avances là, là, parce que la critique est tirée. Ou avec la génération qui est tirée, elle est multipliée par 20. Donc, c'est
هضرت هضرت ناند ثاني هضر كان او هضر على ناندو دي هضر على تو تنفو تو في تا ديكلاراسيون تو مي لي شوز او بوين تا اون ديكلاراسيون افير تو لا في السلام عليكم كي قدر الله لو كا زلفاني زلفاني ميديوسا اي ميديوسا بوينتي دي ني دابري ميلو دايبوت نيكس اير لا ليسونس كاف دونت رينو لاكين الغلطه تم زواروث اش ميديوسا هكا اش ميديوسا بيان سور il y a un problème de licence nitsan inesen belli ksar la licence enfin maintenant donc asmi du ça donc zagin zelfani ihinan nirasen sa'ar la licence wihinan wtrouhou gara ala ma khalsni yid donc quand même zelfani t'es vraiment un enfoiré habib je vais carroir Mouloud Iboud parce que Mouloud Iboud a rapporté une information tu sais c'est très proche de la direction mais tu crois ici que oui c'est la licence donc une semaine du sein les vidéos qui m'ont dit ça les gagnés quand même c'était net toujours j'ai confirmé bli n'ayant pas de la licence qu'à faire mes dossiers ok Smith Stahran Smith Virin il est à l'amiable il faut des nègres n'ayant pas de la licence qu'à faire بال يمكن يشول لي تراجع صغور ميلو دايبوت سي لا ديكلاراسيون اي ميثي الدنيا ادفعو قبل ادفعو قبل ادفع ديبي نوفمبر ادفع صف اكتوبر باسكو فوالا انتي ناسي دي انتيك بلي لا فيديراسيون فور جار من استخرج الفني فتح لوكا ديسكريبسيون على الكاف ا دونك كيلكو بار يميز دينا شوقي ناس دو سو تسكالي في عارة كالك بار دينا تزرد بلو تسكالي في عارة خطرة مهيدي تقارع تولي جو توجور لا دو شوز دوز معضات تعرف حوض كونترانسنت سي لو سيستم يا لا بريس سنة الشوال امبوسيبل تعرف حوض كونترانسنت ما تشعر تشينا قين اللي زاني مينيك تبا با قالي بارس كبث لافا دو شامبيون شامبيون قيسي يتورغانيز بيث السيستم يفي بارتي دو سيستم ولا بريس يفي بارتي دو سيستم la presse qui demande la promotion les événements sportifs donc qui ne perd donc zina adfada dina kini en tant que porte-parole du club premier chargé de la communication du club s'acceptera à l'entraîneur de les tripes c'est tout voilà on va dire ça que la vidéo est une jumelle de nous allons quoi les réactions parce que là de nous allons avoir déjà fait la scène plusieurs fois مي ذا شوت ولام ذي لافيرا غينين ذا شوت ولام كون لي ديكلاراسيون انت لا ديكلاراسيون دي انتيكي يسلم كون وي كيني بالك جو سوي باسي ا كوتي سميتي سيتي يا اوكان بروبليم كون دينا قيمت ديال هنا و ثلاثه طروزيام ميطون وي دي فغانا زران فان لي زانفورماسيون في البروشان ادفيرسال سي ار بي كوي